موسم معتدل ہووے ہا تاں ایران ویندے ہیں۔ ہر سفر تجارت تے سرکار عمران اپݨے ہک نہ ہک بیٹے کوں بھائی جان سفر تجارت تے نال لے کے ویندے ہیں۔ کتنے ٻولو گے، کتنے سر لاؤ گے، مہر شاہ علی آلیا، سرکار عمران دے قافلے دے انتظار اچ مکہ دے چھوٹے قافلے انتظار اچ راہندے ہیں۔ کیوں انتظار اچ راہندے ہیں؟ جݙاں عمران ویسن تجارت تے، اساں اپݨے چھوٹے چھوٹے قافلے نال رلا کے ویسوں، کیونکہ چھوٹے قافلاں کوں عرب دے بدو لٹ گھندے ہیں۔ جناب عمران دا عرب دے بدو متولی کعبہ ہووݨ دی وجہ توں حیا کریندے ہیں۔ مہر شاہ علی آلیا، میکوں تیݙی داد، دعا، توجہ دی قسم ہے، لاؤڈ سپیکر تے کھڑو کے لائیو کیمرے دے سامݨے سادات غیر سادات دے مجمع اچ میں اتنا آکھݨ دا حق رکھداں، بھائی جان، انہاں مسلماناں کولوں جیڑھے مسلمان جناب عمران دے ایمان تے شک کردے ہیں، انہاں مسلماناں کولوں او عرب دے ڈاکو چنڳے ہیں جیڑھے متولی کعبہ ہووݨ دا حیا کریندے ہیں۔ تساں ٻولائے بھائی جان، تساں میرا ویر۔ توجہ ہے نا بھائی جان؟ سمجھ آ رہی ہے نا صحیح؟ میرے شیعہ سنی بھائیو، سرکار عمران فرمایا موسم معتدل ہے، اے سفر تجارت میں ایران دو کرݨا ہے۔ اپݨے نوکراں کوں حکم ݙتا نے، تساں سامان اٹھاں تے سوار کرو۔ اس سفر تے میݙے بیٹے عقیل کوں آکھو، تساں میݙے نال اس سفر تجارت تے نال ایران ونڄݨے۔ جیکوں اڄاں اہل سنت کہیں بھرا کوں، جوان کوں، ٻچے کوں سمجھ عقیل دی نہیں آئی، عقیل آہدے کس ہستی کوں ہن؟ جس ہستی کولوں علی جیسا امام مشورہ گھنے، تاریخ اچ اوکوں علی عقیل آہدے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ جس ہستی کولوں علی جیسا امام مشورہ گھنے، اس کوں عقیل آہدن۔ میرے شیعہ سنی بھائیو، سفر تجارت ایران آلے پاسے سفر شروع ہویا۔ جناب عمران عقیل کوں نال رلایا۔ ہݨ تمہید مک ڳئی ہے، ایہو لفظ ہے جیندے واسطے میں محنت کیتی ہے۔ میں 3، 4 منٹ تہاݙے مجمع تے لائن، جیڑھا توجہ چ ٻیٹھے تاں اوکوں تاریخ دے لفظاں، کیونکہ تاریخ تے اتنی داد دی ضرورت نہیں ہوندی جتنی سئیں توجہ دی ضرورت بابا جی ہوندی ہے۔ ایران اور عراق دا جتھاں اڄ موجودہ بارڈر ہے، اس بارڈر دے قریب ہک نبط شہر ہے۔ اے نبط ہک نبی دے وصی دے ناں توں مختص ہے۔ اس نبط شہر وچ حضرت عیسیٰ علیہ السلام توں 500 سال پہلے ہک نبی گزرن، جس نبی دا نام ہئی زرتشت نبی۔ اس نبط شہر وچ زرتشت نبی دی اولاد، قبیلہ، خاندان آباد ہئی۔ جݙاں سرکار عمران سفر تجارت دا سامان گھن کے نبط شہر دے ٻاہروں پہنچن، اس وقت مہر شاہ علی آلیا، نبط شہر اچ زرتشت نبی دے چھٹے پوتے دی شاہی ہئی۔ ایکوں نوکراں ݙسے، تیݙے شہر نبط شہر دے ٻاہروں متولی کعبہ سرکار عمران تجارت دا سامان گھن کے پہنچ ڳئے۔ اے تخت اٹھے، نوکراں کوں نال لیس، رعایا کوں نال لیس، آہدے، آؤ ڄلو میݙے نال متولی کعبہ دا استقبال کریے۔ جیکوں تاریخ نال پیار ہے، اڄ دی مجلس داد واسطے نہیں، اڄ دی مجلس دعا واسطے۔ داد میں جتنی گھنݨی ہئی، او میکوں نجف دے والی عطا کر چھوڑی ہے۔ اڄ دی مجلس میں تہاݙے دلاں تے لکھݨا چاہنداں جو شیعہ سنی کجھ ذہن اچ ٻلہا کے لڳے ونڄن، میݙے آوݨ دا حق ادا ہوویسی۔ مہر شاہ علی آلیا، سرکار عمران دا شہر توں ٻاہر آ کے سئیں استقبال کیتے۔ ہتھ جوڑ کے آہدے، میں زرتشتی ضرور ہاں، تہاݙی عزت وی ڄاݨداں، مقام وی ڄاݨداں۔ میں اے سݨے تساں نالے متولی کعبہ ہو، میکوں ضمیر اجازت نہیں ݙیندا جو میݙے شہر اچ تساں ٹر کے سامان فروخت کرو۔ اٹھ ٻلہاؤ، سامان لہاؤ، تساں میݙے کول مہمان سرا وچ نہیں، میݙے محل وچ ڄلو۔ میکوں ضمیر اجازت نہیں ݙیندا جو تساں متولی کعبہ ہو کے مہمان سرا وچ ٹھہرو، تساں میݙے محل وچ چلو۔ کل میں اپݨے نوکراں کوں ٻلیساں، او شہر نبط دیاں ڳلیاں بازاراں چ اعلان کریسن، انہاں کوں آکھسن، جنہاں کل تجارت دا سامان پہنچ ڳئے، متولی کعبہ گھن کے آئن، جئیں جئیں کجھ گھنݨا ہووے، آ کے اتھوں خود لے ونڄے۔ نالے ݙوجھی ڳل تہاکوں ݙسݨا چاہنداں، جیڑھا سامان فروخت ہو ڳیا، ٹھیک ہے، جیڑھا فروخت نہ ہویا، میں آپ خود خرید کریساں۔ جناب عمران کوں نال لئے، عقیل کوں نال رلائے، محل اچ گھن آئے۔ صبح تھئی، دربار لوایا۔ تیکوں چپ تے ناز ہے، میکوں بھیݨ بھرا دی عطا تے ناز ہے۔ مہر شاہ علی آلے تخت تے ٻہا کے بھئی جانی اعلان کرے کہ ہݨ دربار دے وچ متولی کعبہ پیا آندے، جݙاں میرے دربار اچ آوے تساں اٹھی کے استقبال کرݨے۔ سرکار عقیل تے عمران کوں نال رلا کے دربار اچ آئے، لوگاں اٹھی کے استقبال کیتے، ہتھ جوڑ کے آہدے، سرکار عمران، تساں ہو متولی کعبہ، تساں میݙے تخت تے ٻہو، سڄے پاسے پتر کوں ٻلہاؤ۔ عمران تخت تے ٻہہ ڳئے، سڄے پاسے جناب عقیل ٻہہ ڳئے۔ اے آ کے سامݨے عمران دے قدماں چ ٻہہ ڳئے۔ تھوڑی دیر دے بعد تلیاں ٹیک کے اٹھے، ایویں متوجہ ہوئے سارے درباریاں دو، آہدے، او درباریو، ݙیکھو جیڑھا میݙے تخت تے ٻیٹھے، میں ایندا تھوڑا جیہاں تہاکوں تعارف کراوݨا چاہنداں۔ عرب دے وچ بہت سارے قبیلے آباد ہن۔ ہک عرب وچ بہت معزز قبیلے، جس قبیلے دا نام ہے قبیلہ بنو ہاشم۔ اے قبیلہ بنو ہاشم دا سردار ہے، نالے متولی کعبہ ہے، ایندا ناں عمران ہے۔ اے او ہستی ہے جیڑھا ہک وقت اچ دو ولی پیا پلیندا ہے۔ جیڑھا حاضر ٻیٹھے یار۔ تہاکوں سمجھ آندی پئی نا بھائی جانو، میرا چن دی ݙیکھ۔ جیڑھا ہک وقت ہک جھولی چ ولی تے نبی پیا پلیندا ہے۔ جیڑھا انہاں دے سڄے پاسے ٻیٹھے، انہاں دا بیٹا ہے جیندا ناں عقیل ہے۔ میرے شیعہ سنی بھائیو، اے درباریاں نال ڳل کیتس۔ ہݨ زرتشتی جناب عمران دے پاسے ویکھ کے آہدے، میں سݨے، ناراض نہ ہو، ہک سوال کر سڳداں تہاݙے تے؟ سرکار عمران مسکرا کے فرمیندن، کر، کیا پچھݨا چاہندیں؟ میرے شیعہ سنی بھائیو، ہتھ جوڑ کے آہدے، میں اتنا تہاݙے کول پچھݨا چاہنداں، میں سݨے تہاݙے قبیلے بنو ہاشم وچ ہک آدمی، ہک شخص نے اللہ دے آخری نبی ہووݨ دا دعویٰ کیتے۔ آہدے، میں اتنا پچھݨا چاہنداں، ساݙے نبی دی کتاب وچ، یعنی صحیفے وچ، جیڑھے تہاݙے قبیلے چ اللہ دے آخری نبی ہووݨ دا دعویٰ کیتے، اوں آخری نبی دیاں نشانیاں ساݙے نبی دی کتاب وچ موجود ہن۔ اگر او نشانیاں مل ونڄن تاں اساں اوکوں اللہ دا آخری نبی منݨ واسطے تیار ہیں۔ میرے شیعہ سنی بھائیو، پوری توجہ۔ ریاض سئیں، بھاؤ جی، تہاݙا سارا پنڈال قدماں تے کھڑا ہو کے داد ݙیوے۔ مہر شاہ علی آلیا، داد دا وزن تھوڑا، ہکے جملے دا وزن زیادہ ہے۔ بھائی جان، کتنے ٻلیسن، کتنے مجمع سر لیسن۔ سرکار عمران بھٹی صاحب مسکرا کے بھاؤ جی پئے فرمیندن، بخاری صاحب، او زرتشتی، جیڑھے تہاݙے نبی دی کتاب وچ ساݙے آخری نبی دیاں جیڑھیاں نشانیاں ہن، او نشانیاں میں عمران ݙساں یا میݙا پتر عقیل ݙسے؟ تہاکوں ٻاہر آلاں کوں سمجھ آندی پئی ہے نا سئیں؟ تھکے ہوئے نعرے نہ مارو یار۔ ایویں میں تھک کے نہیں پیا پڑھدا، تسیں تھک کے نہ سݨو۔ مہربانی بھائی جان، سمجھدار ہے نا سئیں۔ مہربانی۔ مالک تہانوں آباد رکھے۔ او نشانیاں بزرگو، زندگی دا، ماء دی جھولی دا اثر ہے سئیں۔ او نشانیاں میں ݙساں یا میݙا پتر عقیل ݙسے؟ ہتھ جوڑ کے آہدے، جیویں تہاݙا دل آکھے۔ جناب عمران پئے فرمیندن، عقیل بیٹا، جیڑھیاں ساݙے آخری نبی دیاں نشانیاں انہاں دی نبی دی کتاب وچ ہن، او نشانیاں ݙسا۔ جناب عقیل کھڑے ہوئن، خطبہ ݙتا، توحید ݙسی۔ توحید ݙسݨ دے بعد جناب عقیل پئے فرمیندن، جیڑھے ساݙے آخری نبی دیاں نشانیاں تہاݙے نبی دے صحیفے یعنی کتاب وچ ہن، انہاں وچ پہلی نشانی ساݙے نبی دی اے ہے کہ اوندی پیشانی وچ نور دی شعاع ہوسی، نور دیاں شعاعاں ہوسن۔ دوسری نشانی تہاݙی کتاب وچ ساݙے آخری نبی دی اے ہے کہ او پیدل ٹرسی تاں اوندا سایہ نہ ہوسی۔ جیڑھا حاضر ٻیٹھے، پتھر تے قدم رکھسی تاں پتھر موم ہو ویسی، پاݨی تے قدم رکھسی تاں پتھر بݨ ویسی، چاسی تاں قدماں دے نشان بݨسن، نہ چاسی تاں قدماں دے نشان نہ بݨسن۔ اے نبی ساݙے دیاں تہاݙے نبی دی کتاب وچ نشانیاں موجود ہن۔ اوکوں پالݨ والا میݙا بابا عمران ہے۔ جیویں زرتشتی ٻیٹھا قدماں تے ہتھ رکھ کے آہدے، عمران، میکوں سمجھ نہیں آندی، کتاب ساݙی ہے، علم تہاݙے کول ہے۔ کتاب ساݙی، علم تہاݙے کولوں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، کلمہ پڑھاؤ۔ سرکار عمران کلمہ پڑھائے۔ میں منبر تے کھڑاں، کہیں کمرے چ نہیں ٻیٹھا، لاؤڈ سپیکر تے کھڑاں۔ شیعہ سنی دا ایݙا وݙا اجتماع ہے، ٻاہر ڳلیاں چ کھڑوتے ہو، بازاراں چ ٻیٹھے ہو، جتھے جتھاں میݙی آواز ویندی پئی ہے، میں لائیو کیمرے دے سامݨے اڄ غلام عباس تاریخ تیݙے حوالے کرݨا پیا چاہندے۔ میرے شیعہ سنی بھائیو، یاد رکھے، بخاری صاحب، تہاݙا سارا پنڈال قدماں تے کھڑا ہو کے داد ݙیوے مہر شالی دا۔ داد دا وزن تھوڑے، ایں ہکے جملے دا بھائی جان وزن زیادہ ہے۔ او سرکار عمران تے کفر دے فتوے لاوݨ آلیا، یاد رکھ لے، جݙاں سرکار عمران نبط دے شہر اچ ٻہہ کے لوگاں کوں کلمہ پئے پڑھیندے ہن، اس ویلے تیݙے وݙیرے بتاں دی پوجا ودے کریندے ہن۔ جس جس کو دل سے رہنما سمجھتے ہیں آپ، جس جس کو دل سے رہنما سمجھتے ہیں آپ، جس جس کو دل سے رہنما سمجھتے ہیں آپ، ان سب کے باپ دادا اگر نہ تھے مسلمان، اس میں قصور کیا ہے حیدر کے باپ؟ واہ واہ۔ توجہ ہے نا سئیں؟ تھک پئے ہو تاں میں اتھاں ہی چھوڑ ݙینا۔ چاچا، تہاکوں سمجھ آندی پئی ہے نا سئیں؟ میرے شیعہ سنی بھائیو، سرکار عمران نے انہاں کوں کلمہ پڑھایا، پھر دوسرے دن ہی دربار لوایا۔ دربار لوائے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، سرکار عمران، ہݨ خطبہ ݙیو۔ جناب عمران نے توحید ݙسی، نبوت ݙسی، رسالت ݙسی۔ خطبہ مکمل ہوئے۔ ہݨ زرتشتی، ایہو جملے جیندے واسطے میکوں 10، 15 منٹ تھی ڳئن فضائل کردے، جیڑھے واسطے ایݙا میں مضمون شروع کیتا ہے اوکھا۔ میں راضی ویندا پیاں، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ تساں تاریخ دیاں ایݙیاں اوکھیاں سطراں تے میݙا بڑا سوہݨا میں نال سفر کیتے، کیونکہ تہاݙی دھرتی تاں سینہ بسینہ علی ذاکری سݨدی ہے۔ میں تاں محنت کر کے پڑھݨ دا عادی ہاں۔ تساں بڑا سوہݨا استقبال کیتے۔ مہر شاہ علی آلیا ڳل کرݨا چاہندا ہے جناب عمران نال۔ جݙاں ڳل کرݨا چاہندے، کر نہیں سڳدا۔ ترے دفعہ سیدو کوشش کیتی ہے، ڳل نہیں کر سڳا۔ جناب عمران ہݨ ایندے مونڈھے تے ہتھ رکھے۔ فرمیندن، زرتشتی، گھبرا نہیں، اے ڳل گھر دی اے، دربار اچ ہو نہیں سڳدی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے بھائی جان، جیڑھے پڑھے لکھے احباب ٻیٹھے ہو، ڳل بھائی جان گھر دی اے، دربار اچ میرا ویر ہو نہیں سڳدی۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، جݙاں اتنا ڄاݨدے ہو تاں ڳل ہی ڄاݨدے وے۔ جو میں کیا آکھݨا چاہنداں۔ سرکار عمران ایندا ہتھ نپے، محل اچ گھنن، قدماں تے ہتھ رکھ کے آہدے، ہݨ ڳل میں نہ ݙسیندا، آپ ݙسو جو میں آکھݨا کیا چاہنداں۔ سرکار عمران فرمیندن، اللہ تیکوں ہک بیٹی عطا کیتی ہے، جئیں ݙینہہ دی تیݙی دھی ایں گھر اچ آئی ہے، تیݙے بغیر، تیݙی بیوی دے بغیر کسے نالوں کلام نہیں کیتا۔ اوندا حجرے توں ٻاہر قدم کݙاہیں نہیں آیا۔ ساری زندگی اوں عبادت مصلیٰ تے گزاری ہے۔ اڄ توں 15 ݙینہہ پہلے تیݙی دھی شادی دی عمر جݙاں قدم رکھے، اڄ توں 15 ݙینہہ پہلے اوکوں ہک مستور عالم خواب اچ ملی ہے۔ اوں ہک پھلاں دا ہار بݨا کے تیݙی دھی دے ڳل اچ پوا کے ایہو کجھ آکھس، اڄ دے بعد خیال نال حجرے توں ٻاہر قدم رکھیں، اڄ دے بعد توں اس گھر اچ میں بتول دی امانت ہیں۔ بھائی جان، تہاکوں سمجھ آندی پئی ہے نا سئیں؟ اس گھر وچ، مہربانی سئیں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ توں اس گھر وچ میں بتول دی امانت ہے۔ سرکار عمران فرمائے، جیڑھی تیݙی بیٹی کوں عالم خواب وچ پھلاں دا ہار پوا کے امانت آکھ ڳئی ہے، جس محمد تے تیں کلمہ پڑھے، اے اسے محمد دی دھی زہرا ہے۔ او میرے پتر عقیل دی بیوی بݨا کے ڳئی ہے، میرے پتر عقیل دی منگݨی کر ڳئی ہے۔ میں عمران اپݨی بیٹی انج آکھاں، اپݨی نونہہ دا نکاح اپݨے بیٹے عقیل نال کرݨا چاہنداں۔ میں اے ناں دل دیاں تختیاں تے لکھݨے لکھ گھن، موبائل تے لکھݨے لکھ گھن، قلم دوات تے لکھ گھن۔ توں ٻولیں نہ ٻولیں، تیݙے مقدر دی بات ہے، میں تاریخ کھڑا پڑھداں۔ جناب عقیل دے حرم دا نام ہے علیہ نبطی۔ تیݙا قصور نہیں جو اڄ منبر تے پڑھیجے ہا تاں توں ٻولیں ہا۔ تساں جو بار بار بندے کوں گݙی توں لاہندے ہیں تے ساکوں آہدے ساکوں فلاݨی ڳالھ سݨاویں ہا۔ ارمان لڳدا ہے۔ محنت سݨی کرو، تاریخ سݨی کرو، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، لفظاں دی ذاکری دی۔ میں کہیں تے ہٹ نہیں پیا کریندا۔ میݙا عقیدہ، میں 14 دی ولایت دا قائل ہاں۔ توں ٻولیں نہ ٻولیں، تیݙے مقدر دی بات ہے۔ سیݨ علیہ نبطی، انہاں ٻچاں کوں متاں سمجھ نہ آوے، جناب مسلم دی اماں دا نام ہے علیہ نبطی۔ جناب عمران نے علیہ نبطی دا عقد اپݨے بیٹے عقیل نال کیتے۔ عقد ہو ڳیا، ہݨ سمجھ آ ڳئی ہے تاں میں جملہ شروع پیا کرداں۔ چند ماہ جناب عمران اس نبط شہر اچ رہن۔ چند مہیناں دے بعد اتھوں نبط شہر اچوں شام دے ملک دو سفر تجارت شروع کیتے۔ جݙاں شام دے بارڈر دے قریب پہنچن، عراق اور شام دے درمیان والے حصے اچ، سن ہجری توں 5 توں 7 سال پہلے، اے ہجرت دے جݙاں نبی پاک ہجرت کیتی ہے سئیں، سن ہجری توں 5 توں 7 سال پہلے اللہ نے علیہ نبطی دی جھولی کوں آباد چا کیتے۔ اللہ نے علیہ نبطی دی جھولی چ ہک شہزادے دا ظہور کیتے۔ جݙاں شہزادے دا ظہور ہے، مہر شاہ علی آلیا، میرا شیعہ سنی بھرا، جناب عمران فرمائے، سفر روکو تجارت دا، رخ موڑو، سدھا مکے ویندے ہیں۔ اللہ نے میݙی نونہہ دی جھولی آباد چا کیتی ہے۔ شہزادے دا ظہور ہوئے۔ اللہ نے میݙے پتر عقیل کوں بیٹا عطا کیتے۔ جݙاں جناب عمران قافلہ لے کے مکہ دے قریب ہیں، مکہ توں 2 میل پہلے جناب حضرت محمد مصطفیٰ آمنہ دے لال چاچے عمران دے استقبال کیتے آئے کھڑے ہیں۔ چاچے عمران دے کول آ کے آہدے، چاچا عمران، اگر تہاݙا حکم امر ہووے تاں تہاݙی نونہہ دی جھولی وچ میں محمد دی امانت ہے۔ مہربانی سئیں۔ سمجھ تاں آندی پئی ہے نا سئیں؟ تہاݙی نونہہ دی جھولی وچ بھائی جان، میں محمد دی سئیں امانت ہے۔ اجازت ہووے تاں میں امانت چا سڳداں؟ سرکار عمران فرمائے، محمد، تیکوں منے، ونڄ چا۔ اے اشارہ سمجھے، ایہو جملے جو 20، 25 منٹ ہو ڳئے میکوں فضائل کریندے، ایہو لفظ سمجھائے چا۔ اے انج سئیں نبطی، علیہ نبطی دی جھولی چوں رسالت مآب نے شہزادے کوں چائے۔ ایویں چائی آندن، منہ ہی چمدے آندن، نبی روندے ہی آندن۔ گھر ہی چائن، اتھاں آئن جتھاں زہرا مصلے تے ٻیٹھی ہئی۔ اپݨی دھی بتول دی جھولی شہزادے کوں سمایا نے۔ سما کے نبی فرمیندے پئن، بتول بیٹا، تہاکوں میں بابا محمد ݙسݨا چاہنداں۔ اے شہزادے دی پہلی ڳل، اے شہزادہ تیݙے پتر حسین دا وکیل بݨسی۔ ایں شہزادے دا نام تجویز کرو۔ جݙاں نام تجویز دا نام ہے تیݙے سمجھݨ توں صدقے۔ بی بی دیاں اکھاں وسین۔ بی بی آہدی ہے، بابا حکم ݙتا وے جو میݙے پتر حسین دا وکیل بݨنے۔ ایندا نام میں تہاݙی دھی بتول مسلم پئی رکھدی ہاں۔ منہ چم کے پئی آہدی ہے، مسلم، یاد رکھ، اے او جھولی ہے جیں جھولی چ اڄاں حسن تے حسین آرام نہیں کیتا۔ میݙے نال وعدہ کر ایں جھولی دی لڄ رکھیں۔ مہر شاہ علی آلیا بتول نال مسلم کوں ایہو جیہاں وعدہ کیتے جو تیں زہرا دی میں جھولی دی مسلم لڄ رکھساں۔ مسلم دے چھیں پتر تے ݙو دھیاں ہن۔ نہ چھیں پتراں چوں کسے پتر دی قبر وطن تے ہے، نہ ݙو دھیاں چوں کہیں دھی دی قبر وطن تے ہے۔ شئیت توں تھک کے ٻیٹھا سݨدیں، نہ پتر وطن تے ولین، نہ ݙو دھیاں وطن تے ولین۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ بس ہݨ میں مصائب شروع پیا کرداں سمجھا کے۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے میرا ویر، یاد رکھائے جیڑھا عزادار اڄاں تک نہیں رو سڳا۔ مسلم کوں اللہ نے اٹھ اولاداں عطا کیتیاں، چھیں پتر، ݙو دھیاں۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، کیہو جئیں جھولی دی لڄ رکھیس۔ مسلم دے وݙے ݙو پتر، اے بندے سوچݨ لڳ ڳئے ہوسن، میں اس وجہ تے تھوڑی تشریح پیا کرداں جو چھیں پتر وطن تے کیوں نہیں ولے، ݙو دھیاں ماتمیو وطن تے کیوں نہیں ولیاں۔ مسلم دے وݙے ݙو پتر کربلا علی اکبر دا صدقہ لتھن۔ ݙو پتر پیو نال ٹرے ہن۔ بابے دی شہادت دے بعد دریا دے کنارے تے حارث دے اڳے ہتھ ٻنھیندے رہے ہن۔ منتاں کر کے آہدن، اڄ عید دا ݙینہہ ہے، ساکوں نہ مار۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، ݙو پتر میݙی سئیݨ دے بچ ڳئے، جیڑھے شام غریباں ماء توں نکھڑے، تے ماء توں نکھڑن تے ماء پتراں کوں ڳلیندی ڳلیندی تیݙے ملک پاکستان دے شہر لاہور اچ آ ستی ہے۔ نہ پتر ملن، نہ ماء وطن تے ول ڳئی ہے، تیݙے شہر لاہور ہی سم ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ نوکر ہاں سئیں، ہتھ نہ جوڑے کرو۔ اڳے اختلافات ہئی۔ کئی عالم دین آہدن جو اے لاہور آلی سئیݨ غازی دی بھیݨ نہیں۔ میں پوری ذمہ داری دے نال کیمرے دے سامݨے کھڑاں، 27 توں 28 ایران دے علماء دیاں میرے کول سائن تھئے لسٹ ہے سئیں، جنہاں تحقیق کر ݙتی ہے جو اے واقعہ غازی دی بھیݨ ہے۔ اساں کملے نہیں، پاگل نہیں۔ اے پچھلا مہینہ ذی الحج دا ہا نا، 10 ذی الحج دی رات زمانہ خوشیاں منیندا رہے، عید دے اتے خوشیاں منیندے رہے، شیعہ دھیاں بھیݨاں کوں نال رلا کے لاہور ویندے رہے۔ لاہور ونڄ کے آہدن، تیکوں مکاݨ ݙیوݨ آئے ہیں، توں ساݙے شہر اچ پتر ڳلیندی آئیں۔ حوصلے نال سید، حوصلے نال سید، حوصلے نال، نوکر ہاں سئیں۔ صرف مسلم دے پتر شہید تھیون ہا، اساں جوانو اتنے نہ رہوں ہا بابا جی۔ صرف پتر شہید نہیں تھئے۔ 14 دا زوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں۔ اکھاں نال پڑھے کربلا دے میدان اچ ہک مسلم دی دھی وی شہید ہوئی ہے۔ لوگ آہدن ذاکر سخت پڑھدن۔ آپ آہدے تاریخ نال ساکوں مصائب سݨایا کر۔ کیویں شہید ہوئی ہے؟ جݙاں ناطق قرآن دی 120 آیت بے غلاف ہوئی ہے، شام غریباں 84 یتیماں کوں بی بی عالیہ ٹبے دی گیٹ نال اکٹھا کیتے۔ یا انوں غازی دی بھیݨ لاہور دی ملکہ ماتم کردی ہوئی آئی ہے۔ آہدی ہے، زینب، سارے تاں یتیم لپین، میکوں دھی عاتکہ نظر نہیں آندی۔ لایا قرآن میرے سر تے رکھا، کربلا دے صحرا وچ انہاں علی دیاں دھیاں مسلم دی دھی کوں لبھݨا شروع کیتے، جنہاں دا 3 جمادی الثانی کوں زہرا دے جنازے نال بابا ٹرݨا برداشت نہیں کردا۔ کیڑھا ماتمی ہے جیڑھا حلقے اچ کھڑو کے ماتم کردے؟ آیا مجلس اچ ٻیٹھے ہی روایت تے ہتھ رکھدے، ہائے تے ماتم نہ کرے۔ میں عرش عالی آلیا، فضہ آہدی، اچانک میں ٹٻے the gate they نالوں گزری ہاں۔ میں ݙٹھے تاں مسلم دی دھی عاتکہ منہ دے بھار مٹی تے جھݨی ہوئی ہئی۔ کیوں شرما کے امیر بݨ کے روندا ٻیٹھے؟ فضہ آہدی ہے، میں لاش چاوݨ دی کوشش کیتی ہے جو لاش چاواں تے علی دی دھی کول پہنچاواں۔ میکوں ٻول کے جواب ݙیو، جتنے سید ٻیٹھے ہو نا، تکلیف ݙیساں۔ میکوں اڄ پنج رات، 5 محرم دی رات ہے نا، پنج راتیں ہو ڳئی نا پڑھدے، میں سیداں کوں تکلیف نہیں ݙتی، ہݨ تکلیف ݙیساں۔ جتنے سید ہو ہتھ بلند کرو، جتنے مجمع اچ ٻیٹھے ہو، یار اے تاں سارا مجمع سیداں دے، وت میں مر ونڄاں ہا تے سیدو تہاݙے سامݨے روایت نہ پڑھاں۔ ݙیو اجازت سید، جتنے ماتمی ٻیٹھے ہو، جیویں روایت ہے اونویں پڑھاں چا۔ کریسو ماتم، کریسو ماتم۔ میکوں اکھاں نال میں روایت پڑھی ہے، گنگا تھی کے لاواں، جے جھوٹھ ٻولاں تیرے رواوݨ کیتے۔ فضہ آہدی ہے، میں عاتکہ دی لاش دے کول آ ٻیٹھی ہاں، میں چاوݨ دی جو کوشش کیتی ہے، لاش دی ایویں حالت ہئی جیویں 10 محرم آلے ݙینہہ حسن دے یتیم قاسم دی لاش دی حالت۔ سارے سر دا ماتم، جتنے ہتھ رکھدے ہو۔ فضہ آہدی ہے، عالیہ جلدی آ، یتیم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ آہدی ہے، اماں کل میں زینب پتر تاں بے کفن چھوڑ ویساں، دھی بے کفن کیویں چھوڑیساں؟ مرحبا، مرحبا۔ تھوڑا دور توں آواز کیچ کرے، دور توں آواز بھائی جان۔ مالک تیرے رزق اچ اضافہ فرماوے، دور توں آواز کیچ کرے، تھوڑے ٹھیک کر۔ میݙا ساتھ نبھا۔ میکوں منبر دی عزت دی قسم ہے۔ ہݨ تمہید مک ڳئی، ہݨ میں مصائب شروع پیا کرداں۔ 15 ماہ رمضان، مکہ دے ٻاہروں حسین دے خیمے لڳے ہوئے۔ حسین صبح دی نماز اڳے پڑھیا، نماز پڑھ کے قرآن دی تلاوت کریا۔ قرآن دی تلاوت دے بعد حسین سدھا بھیݨ عالیہ دے خیمے چ ونڄیا۔ عالیہ دے خیمے توں بعد اصغر دی ماں دے خیمے چ آویا۔ پتر اصغر کوں چاویا۔ اڄ 15 ماہ رمضان دی صبح دی نماز حسین پڑھی ہے۔ سیدو نماز پڑھ کے قرآن دی تلاوت کیتی ہے۔ نہ بھیݨ دے خیمے ڳئے، نہ اصغر دی ماں دے خیمے ڳئے۔ ساہی کڈھ کر کے روندا، لمبی منزل ہے مصائب دی۔ میں عرش عالی آلیا، مر کسے نہیں ویݨا۔ سدھا اپݨے خیمے چ آ کے غریب مٹی تے ٻہہ کے رووݨا شروع کیتے۔ حسین کوں روندا فضہ ݙٹھے۔ بی بی عالیہ دے کول آ کے آہدی، بھرا وکھرا تھی کے روندا ٻیٹھے۔ بھرا دا رووݨ سݨ سڳدی ہئی۔ اٻالے قدم چین سئیں، بھرا دے خیمے چ آئی ہے۔ آہدی ہے، حسین، بھیݨ توں جو وکھرا ہو کے ٻہہ کے رووݨا آوی، میں ڈھلی ادھ رات لے ماں دی قبر کیوں چھوڑی ہے؟ بی بی آہدی ہے، وکھرا ہو کے کیوں ٻیٹھا روندا ہے؟ سید آہدے، عالیہ، میں حسین یوم الست دا وعدہ ہے، میں حسین دا، میں ݙیوݨے سجدہ، تیں ݙیوݨے خطبہ۔ تیکوں ݙسݨا چاہنداں، میݙا نانا پاک، اڄ میں صبح دی نماز پڑھی ٻیٹھاں، میں اتنا سوچے، میݙا نانا پاک محمد مصطفیٰ جنگ تے ونڄیا، میݙے نانے نال میݙا ہک بابا علی ہوندا، میݙے نانے پاک کوں فتح ہوندی ہئی۔ میں حسین کلھا نہیں، میݙے نال چار علی ہن۔ اگر اے چار علی لڑن ہی نہیں، صرف میں حسین نال رہون، میݙا مقصد پورا نہیں ہوندا۔ نہ میں سجدہ ݙے سڳساں، نہ توں خطبہ ݙے سڳسیں۔ بی بی آہدی ہے، گھبرا نہیں، مشورہ میں ݙیندی ہاں، عمل توں چا کر۔ تیݙے نال ہن چار علی۔ انہاں ٻچاں کوں متاں چار علیاں دی سمجھ نہ آئی ہووے، اہل سنت بھائیاں کوں سمجھ آ ونڄے کیڑھے چار علی ہن۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، سرکار حنفیہ، جناب مسلم، آقا سجاد، علی دیاں دھیاں دا ماݨ۔ یار تھک کے نہ سݨنا، تہاݙی ہنج واسطے سیدو محنت کھڑا کرینداں۔ میں چاہنداں جو کوئی جوان دی اکھ خالی نہ راہوے۔ علی دیاں دھیاں دا ماݨ عباس۔ بی بی آہدی ہے، چار علی ہن، مشورہ میں ݙیندی ہاں، عمل توں کر۔ حوصلے نال سݨدا آویں۔ غریب فرمیندن، کیڑھا مشورہ؟ بی بی فرمیندی ہے، حسین، عباس دی ماء مدینے ضعیفہ، بیمار، تیݙی دھی ہے کلھی، اکبر دے وچھوڑے دی ملکہ، نانے پاک دی مزار تے چراغ جلاوݨ والا کوئی نہیں، مستوراں دا محافظ، قبراں دا مجاور بݨا کے حنفیہ کوں مدینے چا بھیڄ۔ باقی بچ ڳن ترائے علی، کوفیاں دے ہزاراں دی تعداد وچ پئے آندن خط۔ مسلم چا بھیڄ کوفے، باقی بچ ڳن دو علی۔ بی بی آہدی، عباس دی ضامن میں پوندی ہاں، سجاد دے ضامن تساں پئے ونڄو۔ کیوں امیر بݨ کے مہر شالی آلیا مصائب ٻیٹھا سݨدیں؟ بھیݨ دا سر چم کے حسین رو کے آہدے، ہائیں عالیہ، جئیں میݙے کول کربلا سمݨے اوندے ضامن تساں پوندے ہو، جئیں تیݙے نال بازاراں اچ ٹرݨے اوندے ضامن میں پوواں؟ بی بی بھرا دی ݙاڑھی چم کے آہدی، حسین، غازی دی ضامن اس وجہ تے پوندی پئی آں، جتھاں آکھسیں خیمے پٹ پٹیسی چا، جتھاں آکھسیں خیمے لا اتھاں غازی لیسی چا۔ تہاݙے بعد حجت ہوسی سجاد، جتھاں آکھسی اماں رش ودھ ڳئے خطبہ ݙے، میں خطبہ ݙیساں۔ جتھاں آکھسی ٻہہ کے ٹر، میں، مرحبا، مرحبا، میں بازاراں چ ٻہہ کے ٹرساں۔ بھیݨ دا مشورہ پسند آیا۔ حسین فرمایا، عباس، جی فخر الیاس، جی سردار۔ عباس جلدی کر، میݙے نانے پاک محمد مصطفیٰ والا وݙا خیمہ لا۔ عباس وݙا خیمہ لائے، ہاشمی جواناں کوں ٻلہا، میں صدقے تھیواں۔ ہزاراں سال جیوو بزرگو، ایݙے سوہݨے ویݨ پئے کردے ہو۔ تہاݙی محبت بزرگاں دے رنگ اچ، چلو جملے پڑھ ݙینداں، جو مصائب دے ادب دے عاشق لوگ ہو۔ سارے ہاشمی جوان آئے۔ حسین خطبہ ݙتا۔ خطبہ ݙیوݨ دے بعد امامت ݙسی، توحید ݙسی، نبوت رسالت ݙسی۔ ہݨ حسین پئے فرمیندن، میں حسین تہاݙے نال چند ڳلاں کرݨا چاہنداں۔ حنفیہ ویر، جی سردار۔ حنفیہ ویر، تیں مستوراں دا محافظ، قبراں دا مجاور بݨ کے مدینے ونڄݨے۔ لفظ مدینہ آئے، حکم امام آئی، انکار دی گنجائش ناہی۔ ہتھ حنفیہ ویر ایویں جوڑن، آہدے امامت والا حکم میں منینداں، میں تہاݙا کے لڳداں؟ حسین فرمیندن، بھرا۔ آہدے بھرا ہو کے ہک منت کرینداں۔ حسین فرمیندن، کیڑھی منت؟ آہدے قبراں دا مجاور بݨ کے، مستوراں دا محافظ بݨ کے میں ویندا پیاں واپس مدینے۔ منت میں حنفیہ تے لا، زینب دے محمل دی مہار میکوں ݙے۔ میں واپس مدینے گھن وینداں۔ اے کوئی جنگلاں چ رلݨ دے ݙا دی ہے، جیندی ماء دا جنازہ ڈھلی ادھ راہ تے لے چوے ہا۔ حسین فرمیندن، حنفیہ، جے زینب نال نہ ونڄے، اللہ دا دین نہیں بچدا۔ مرحبا، مرحبا۔ ہݨ حسین فرمائے، مسلم، جی سردار۔ مسلم، کوفیاں دے ہزاراں دی تعداد اچ خط پئے آندن۔ تساں کوفے ونڄݨے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، اتھاؤں ونڄݨے یا پتراں دھیاں کوں مل کے؟ لفظ سمجھائے، جنہاں ویݨاں دا تیکوں انتظار ہے۔ میں ہݨ مصائب شروع پیا کرداں مسلم دا۔ حسین فرمائے، مسلم، اٻاہلی تیاری نہ کر، اتھوں نہیں ونڄݨا، خیمہ چ ونڄ، دھیاں کوں مل، پتراں کوں مل۔ ہک ڳل یاد رکھ، کلھا نوی ونڄݨا۔ جیڑھے صاحب اولاد ٻیٹھے ہو، ݙو پتراں کوں نال لا کے ونڄݨے۔ اڄ باب الحوائج، میں عقیدے والا انسان ہاں، میں تیݙی منت پیا کرداں، شیعہ یا سنی ہیں، سید ہیں یا امتی ہیں، تیݙی منت پیا کرداں، وعدے نال پیا آہداں، 5 محرم دی رات تھی ڳئی ہے، جیڑھی تیݙی زندگی چ دعا قبول نہیں تھئی، اڄ دل اچ رکھ، قبول نہ تھیوے، وت بھیݨ بھرا کول مصائب پناں کیوں ہے؟ اے مسلم باب الحوائج ہے۔ تیݙی دعا ضرور قبول کریسی جو مسلم دی کوئی حسرت پوری نہیں تھئی۔ میکوں ممبر دی عزت دی قسم ہے، حسین دے قدماں تے ہتھ رکھ کے مسلم ٹرے، غازی دی بھیݨ دے خیمے چ آئے، لاہور دی ملکہ وارث کوں روندا ݙٹھے، آہدی ہے، مسلم، ایں جو روندا ودا ہیں، وطن یاد ہے؟ مسلم آہدے، رقیہ، کیڑھا وطن؟ غازی دی بھیݨ آہدی ہے، وطن مدینہ۔ مسلم رو کے کھڑا آہدے، غازی دی بھیݨ نہ روا، تساں بھیݨ بھراواں دے وطن دا ناں مدینہ ہوسی، میݙے وطن دا ناں حسین ہے۔ میݙے توں وطن اڄ پیا چھٹدے، کیویں؟ آہدن، حسین حکم ݙتے، تساں کوفے ونڄݨے، کلھا نہیں، جوڑی کوں نال۔ بی بی آہدی ہے، کیڑھی جوڑی دی تیاری کراواں؟ لفظ سمجھائے یار، جیڑھا تاریخ سݨ کے رووݨ دا عادی ہے۔ ہݨ اتھے میں سمجھا کے پڑھݨا چاہنداں جو توڑ تک ہر بندہ ماتم وچ شامل ہووے۔ مسلم فرمیندن، اکبر ویندا پئے تہاݙے نال، جیکوں ماء 18 سال برقعاں چ پالے۔ اے میݙے وݙے ݙو پتر جوان علیحدہ کر۔ کتھائیں پردیس اچ اکبر تے مشکل آوے، میݙے وݙے ݙو پتر اکبر دا صدقہ چا ݙیویں۔ باقی بچ ڳن میݙے چار پتر۔ اے پردے دے اندر میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی مصائب دی سطر ہے۔ جتنے چھوٹی اولاد دے پیو ٻیٹھے، چار پتر بچ ڳئے۔ غازی دی بھیݨ قرآن تے استخارہ کر۔ جیڑھے تیݙے حصے چ آندن توں رکھ، جیڑھے میݙے حصے چ آندن میکوں ݙے۔ کیوں امیر بݨ کے سݨدا ٻیٹھیں؟ ماء استخارہ قرآن تے کیتے، جیڑھے پیو دے حصے چ ہن، وݙے دی عمر 6 سال ہے، چھوٹے دی 4 سال ہے۔ سید آہدے کرا تیاری، دیر پئی تھیندی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اے ہݨ رنے ہو، ایویں میں چاہنداں جوانو، ایویں حق ہے غریب دی غربت تے رووݨ دا۔ ماء ݙوہاں شہزاداں کوں نال لئے، چوٹیاں دھوائین، سوہݨے قمیض پوائین۔ اے اشارہ سمجھائے، میکوں 15 منٹ ہو ڳئن مصائب پڑھدیں، میں ہݨ تک تہاݙے سادات دے مجمع دی غیر سادات دی منت نہیں کیتی۔ کھڑوتے ہو یا ٻیٹھے ہو، میݙے ہݨ ݙکھائے۔ ایویں خیمے چ آ ٻیٹھی ہے، اے کھٻے زانو تے چھوٹے پتر ابراہیم کوں ٻلہائس، سڄے زانو تے وݙے پتر کوں ٻلہائس۔ ایویں چھوٹے پتر دا منہ چمیس، ݙیکھ کے پئی آہدی ہے، میݙا لال، ماء دی ڳل یاد رکھیں، کݙاہیں تقدیر تہاکوں بابے توں نکھیڑے چا نہ۔ یا رنے کرو، میں منتاں کراں وت روسیں۔ کݙاہیں تقدیر تہاکوں بابے توں نکھیڑے، ابراہیم یاد رکھیں، وت وݙے بھرا پیواں دی جھا تے ہوندن۔ ہݨ وݙے پتر دا متھا چم کے سئیݨ رقیہ فرمائے، کݙاہیں پیو توں نکھڑی ونڄے نا، ماء دی ڳل یاد رکھیں۔ ابراہیم سمدے میݙی جھولی چ۔ ابراہیم بابے توں نکھڑے تاں وت سماویں ایکوں اپݨے سینے نال۔ میݙے پتر کوں گھلیاں نیندر نہیں آندی۔ میں ہاں نال لا کے بستر تے ابراہیم کوں سمیندی ہاں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ کوئی شک نہیں، گرمی زیادہ ہے۔ بس عزادارو، اڄاں میݙی سئیݨ یہ ڳلاں کیتیاں یا ملکہ زنجبار بی بی عباس دی بھیݨ دے خیمے چ آئی ہے۔ سئیݨ، وارث پیا آہدے، جلدی پتراں دی تیاری کرا۔ اچھا اماں، ہک واری ونڄ، انہاں خیام اچ ونڄ کے اعلان کر کے آکھ، غازی دی بھیݨ پئی آہدی ہے، جئیں میݙا اڄڑنا ویکھݨا ہووے نا۔ رنا کر یار، غریباں دے اڄڑݨ دی موسم آ ڳئی ہے۔ باقی جیویں تسا پاݨی دو آندے۔ میݙے سامݨے سارے حلقے دے جوان ماتمی ٻیٹھے ہوئے۔ جتنے جوان ہیوے، میں ݙیہدا کھڑاں، ماتمی ہیوے تساں۔ اے ہݨ مجلس جلوس ہن، ماتم داریاں ہن۔ تساں جیویں ماتمی حلقہ بݨیندے وے۔ بیبیاں اعلان سݨے، سئیں جعفر الزمان لکھدن، بیبیاں ایویں حلقہ بݨائے۔ درمیان اچ غازی دی بھیݨ آ ٻیٹھی ہے۔ اے ݙوہاں پتراں کوں ہاں نال لائی ٻیٹھی ہے۔ ہاں نال لا کے پتراں دے سر چم کے پئی آہدی ہے، سڄے ݙیکھو بھیݨاں کھڑی ہن۔ کناؤں ماسیاں کھڑیاں ہن، کناؤں تہاݙیاں پھوپھیاں، کناؤں تہاݙیاں مامیاں، کناؤں مامے حسین دیاں دھیاں۔ اڄ ماء گواہ پئی بݨیندی انہاں ساریاں کوں۔ ہک واری پھوپھیاں، ماواں، بھیݨاں، ماسیاں دے سامݨے چولے لہاؤ ہی سہی، پاؤ ہی سہی، حوصلے نال سید، وݙے سید چولا لہایا وی ہے، پایا وی ہے۔ ابراہیم تڑیاں کھلیندے، ڳنڈھ نہیں کھلدی۔ ماتم کر کے آہدی ہے، گواہ رہوے، نہ پا سڳدے، نہ لہا، حوصلہ۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ رواوݨ مقصد ہے، مارݨ مقصد نہیں۔ میں ایویں پڑھساں مصائب جیویں نمازی نماز پڑھدے۔ سئیں نہ پا سڳدے۔ نہ لہا سڳدے۔ میݙی سیݨ دی ڳل مکی ہے، میݙی سیݨ دی بزرگو وݙی دھی ماتم کریندی ہے، ماء دے کول آئی ہے، آہدی اماں جلدی کر، پتراں کوں ایویں ٹور۔ لفظ سمجھائے، میݙیاں پردے دے اندر ماواں سیݨیں، سیدزادیاں میݙیاں سیݨیں ٻیٹھیاں۔ میں ہتھ جوڑی کھڑاں، تہاݙے حصے دی مصائب دی سطر ہے۔ مسلم دی وݙی دھی رو کے آہدی اماں، پتراں کوں ایویں ٹور جیویں ماء پتراں دے جنازے ٹریندی ہے۔ ماء آہدی ہے کیوں؟ آہدی اماں میکوں قسمت ہݨے مامے حسین دے خیمے دے اڳوں گزارے۔ میں گزردی پئی ہاں، ماما حسین زینب دے ڳل اچ ٻاہیں پاتی کھڑا ہا۔ سر چم کے آہدا، زینب رقیہ دی جوڑی کوں رڄ کے ملیں نہ، جیندا ماء کوں نہیں ملݨا۔ زینب آہدی ہے، حسین کیویں نہیں ملݨا؟ حسین آہدے، عید دا ݙیہاڑا ہوسی، حارث دے ہتھ ہوسن، ہتھ جوڑ کے آکھسن، نہ مار، ساݙیاں بھیݨاں کوں عید کرݨ ݙے۔ مرحبا، مرحبا۔ حوصلے نال، حوصلے نال بھیݨاں سہرے پاونے، جوانیاں ماݨے۔ نوکراں سئیں لکھ واری آکھاں، بس پتراں کوں نال رلائس، پتراں کوں نال رلا کے آ کھڑی ہے مسلم کول، آہدی ہے، مسلم، ساہی کڈھ گھن، لمبی منزل ہے مصائب دی۔ اڄ رڄ کے تیکوں مسلم دی غربت سݨینداں۔ اڳلے سال کون مرے، کون جیوے۔ اڳلے سال ہی محرم دی انہاں ڈیٹاں چ او روسی جیڑھا ہوسی۔ اڄ غریب دی میں مجلس زندگی اپݨی منگی مصائب کیتے ہے۔ بھیݨ بھرا کولوں رڄ کے اڄ مصائب سݨ۔ مرداں تاں مر جاواں، اڄ شہزاداں دی غربت رڄ کے پڑھداں۔ میرے شیعہ سنی بھائیو، اڄ باب الحوائج مسلم دی شہادت سݨ۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، آہدی ہے سردار، اڄ ہے 15 ماہ رمضان، 15 ݙینہاں بعد شوال دی عید آوݨا ہے۔ بے شک ونڄ منع نہ کریندی، لیکن 15 ݙینہاں بعد عید تے میکوں جوڑی ملاویں۔ بھلا ہووے بھائی۔ فرمیندن، غازی دی بھیݨ، تہاݙے سردار حسین میکوں کوفے ونڄݨ دا حکم ݙتے، واپس آوݨ دا حکم نہیں ݙتا۔ ایہے ٻچے جوان بزرگ شیعہ سنی بھرا میݙی اے روایت سمجھائے۔ ݙو روایتاں ہن۔ 33 ݙینہاں دا سفر کیتے مسلم مدینے، مکے چوں کوفے تک۔ ہک روایت اچ 36 ݙینہاں دا سفر کیتے۔ جوڑی کوں نال رلا کے جݙاں کوفے آئے، 18,000 توں گھن کے 30,000 تک کوفیاں مسلم دے ہتھ تے بیعت کیتی ہے۔ جݙاں لوکاں دے دل اچ محبت مسلم پیدا تھئی ہے، لوگ جوق در جوق مسلم دے ہتھ تے بیعت کرݨ لڳ ڳئے۔ ابن زیاد تک خبر پہنچی ہے۔ سارے بے شمار دی لعنت کرو ایں کتے تے۔ وت وی کرو چا ایں کتے تے لعنت، بے شمار دی لعنت ہوئے۔ ایں کوفے اچ اعلان کرائے، جئیں مسلم دے ہتھ تے ہݨ بیعت کیتی، یا مسلم یا مسلم دی جوڑی کوں پناہ ݙتی، بابا جی اوندا گھر جلا ݙیساں، سئیں اوندی اولاد کوں اوندی اکھیں دے ݙیہدے جوانو قتل کرا ݙیساں۔ اے جیڑھی پچھلی ذی الحج آئی نا، 8 ذی الحج تساں گزاری ہے، اڄ 5 محرم دی رات تھی ڳئی۔ پچھلا مہینہ ذی الحج دا، 8 ذی الحج دی مغرب عشاء دی نماز جݙاں حسین دے وکیل مسلم مسجد کوفہ اچ پڑھی ہے، جݙاں نماز مغرب عشاء دی پڑھ کھڑے، مڑ کے پچھاں ݙٹھس، ݙو پتر ہن، ہک ہانی بچ ڳیا ہا۔ حسین دا وکیل جوانو اے منظر ݙیکھ کے نا بابا جی، مصلے تے جھݨ پئے۔ ٻہہ کے آہدن، ہانی، اڄ کوفے دے مسلمان نماز تے کیوں نہیں آئے؟ آہدے، مسلم، اے کوفے دے او مسلمان ہن جنہاں علی جیسے امام کوں سݙا کے شہید کرا چھوڑا، انہاں دھیاں دے پردیس اچ وال کھلا چھوڑے نے۔ کوفے دے حالات خراب ہو ڳئے۔ ابن زیاد اعلان کرا چھوڑے، جئیں مسلم کوں پناہ ݙتی، اوندی جوڑی کوں پناہ ݙتی، اوندا گھر جلا ݙیساں، اولاد قتل کرا ݙیساں۔ ہانی آہدے، مولا، کوفے دے حالات خراب ہو ڳئے، تہاکوں راہ بݨا ݙینداں، پتراں کوں نال رلاؤ، واپس مدینے ول ونڄو۔ مسلم فرمیندن، حسین کوفے آوݨ دا حکم ݙتا ہئی، واپس آوݨ دا حکم ناہی ݙتا۔ تے ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدے، میں غریب ہاں۔ ہانی قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا مسلم، غربت دا ویݨ کیوں کیتئی؟ آہدے، روندا ایں ہکی ڳل کوں ہاں، حسین دو خط لکھ ٻیٹھاں، اوندے نال عالیہ ای نال ہے۔ کوفے، حوصلے نال بھائی، کوفے دے حالات وی خراب ہو ڳئے۔ تھوڑی جئی ایکو ݙیوے یا تھوڑی بیس ودھائے، میکوں ممبر دی عزت دی قسم ہے۔ میرے شیعہ سنی بھراؤ، مہربانی بھائی جان، ممبر دی عزت دی قسم ہے، انہاں کوفے آلاں ہانی کوں شہید کرا ݙتا۔ جݙاں ہانی شہید ہو ڳئے، حسین دے وکیل دی حالت کیڑھی ہے؟ اتھائیں رک کے بالکل خاموش ہو کے سارا پنڈال، میرے لفظ سݨائے، میں دعا منگݨی ہے، تساں آمین آکھائے۔ دعا منگی کر میئر شالی آلیا، جیݙا کوئی کائنات دی سیدزادہ بہادر ہووے نا، دعا منگی کرو، اوں بہادر کوں پردیس اچ ݙکھ ویڑھن نا، جݙاں ݙکھ ویڑھن تاں وت چھوٹے پتر نال نہ ہوون۔ اوندی بہادری مک ویندی ہے۔ جیڑھے صاحب اولاد ہو، جݙاں چھوٹے پتر نال ہوون۔ حسین دے وکیل دی حالت کیڑھی ہے؟ پتراں کوں نال انگل نہ لئی ودے۔ ہر کوفے آلیاں دے دروازے تے آندے، دستک ݙیندے۔ لوک پچھدن، کون؟ آکھیا، حسین دا وکیل۔ آہدن، مسلم تیں اعلان نہیں سݨا؟ ساݙا بوہا چھوڑ، دروازہ چھوڑ ݙے، ٹر ونڄ۔ وت کہیں دروازے تے؟ لوک آکھے نا، دروازہ چھوڑ۔ عبداللہ کوفی دے دروازے تے مسلم آ کھڑے۔ آہدن، عبداللہ کوفی، دروازہ کھول، میری جوڑی کوں تاں پناہ ݙے چا۔ اگر میکوں نہ ݙیندا۔ آہدے، تیں ابن زیاد دا اعلان نہیں سݨا؟ میں اپݨا گھر نہ جلا سڳدا، میں اپݨی اولاد قتل نہیں کرا سڳدا۔ پتراں کوں نال لا تے میݙا دروازہ چھوڑ۔ مر ونڄاں تے تیݙی دھرتی اچ باوریا شاہ سطر نہ پڑھاں ہا۔ پتراں کوں نال لیس۔ میں ترائے پتراں دا پیو ہاں، میݙے چھوٹے چھوٹے ترائے پتر ہن۔ ہݨ رو نہ رو، گھر تک رووݨی تاں میݙے پاسے ویکھ۔ مسلم ݙوہاں پتراں کوں نال لئے، چھوٹی اولاد آلیا ڳلی دے موڑ اچ پتراں کوں کھڑائے۔ پتر پیو دو کھڑے ݙیہدن، حوصلہ کریں سید، میں اوکھی سطر تے آ ڳیاں۔ پتر ݙیہدے کھڑن، مسلم عبداللہ دے دروازے تے وت آ کھڑے۔ آہدے، عبداللہ، میݙے پتراں کوں پناہ ݙے، اتنا میݙے تے احسان کر۔ آہدے، کیڑھا احسان؟ مسلم آہدے، توں دروازہ کھول، میں پتراں کوں اندر بھیڄیساں، توں دروازہ بند کریں۔ دروازے چوں ݙیکھے رہندا، جئیں ویلے میں مسلم ڳلی دا موڑ مڑ ونڄاں، دروازہ کھولیں چا، وت میݙی جوڑی ڄاݨے۔ انہاں حوصلہ، ہتھ پکڑ لو نا، حوصلے نال سید، حوصلے نال بابا۔ کݙائیں تاں رلدیں رلدیں بھیݨاں کوں تاں ونڄ ملسن۔ نوکراں بھائی جان، نوکراں سے جوانیاں ماݨو، جوانیاں ماݨو۔ لفظ اڳلا اوکھا ہے، لفظ اڳلا اوکھا ہے جوانو۔ تساں برداشت اوکھا کرݨے سیدو۔ ماتمیو، جݙاں مسلم ایہا ڳل کیتی ہے نا تے عبداللہ کوفی بھائی جان نہیں منی۔ ابراہیم تاں اڄاں کھڑا رہیے، محمد دوڑے، پیو دا دامن پکڑ کے آہدے، بابا! ساݙے سامݨے کوفے دے بے غیرت مسلماناں دی منت نہ کر۔ میں تیݙے نال وعدہ پیا کرینداں، توں اے ڳلی گھن کے ٹر ونڄ، اساں اے ڳلی گھن کے ٹر ویندے ہیں، کݙائیں تاں بھیݨاں کوں ونڄ ملسوں۔ ساہی کڈھ لے یار۔ ہݨ حسین دے وکیل پتراں کوں نال لئے قاضی شریح دے دروازے تے آئن، جیکوں تاریخ نال پیار ہے۔ بھائی جان، میکوں ممبر دی عزت دی قسم، بھٹی صاحب، بخاری صاحب، جتنے سید عزادار بیٹھے ہو، تہاݙی کنیز دا پتر ہاں سیدو۔ قاضی شریح کوں فرمیندن، قاضی شریح، اے میݙی جوڑی ہے تیݙے کول امانت۔ میݙی جوڑی کوں میݙے ݙکھاں دا حال ہی نہ ݙیویں۔ جݙاں میں کس ونڄاں، موت دی خبر ہی نہ ݙیویں۔ کوشش کریں، جتنا جلدی ہو سڳے، میݙی جوڑی کوں مدینے بھیݨاں تک پچاویں۔ انہاں کوں ماء دی تے بھیݨاں دی مونجھ کھا ڳئی ہے۔ بس قاضی شریح کول جوڑی امانت ݙتی، ویݨ دے بالکل قریب آ ڳیا۔ راضی راہوݨا، میکوں گھنٹہ تھی ڳئے پڑھدے۔ سیدو، میں تہاݙی محبت اچ اتنا پڑھ ڳیاں جو تہاݙی سال دی حسرت ہوندی ہے۔ تساں اتنا خلوص ݙیندے ہو، پیار ݙیندے ہو، میݙا دل آہدے ݙیڈھ ݙو گھنٹے پڑھاں، مصائب رڄ کے سݨاواں تیکوں۔ میرے شیعہ سنی بھراوو، حسین دا وکیل کوفے دی ہک ڳلی دے وچ رات دے اندھیرے اچ ہک گھر دے دروازے دے سامݨے آ ٻیٹھے۔ حالت کیڑھی ہے؟ دیوار دی ٹیک لڳا ٻیٹھے، زانواں تے انج بازو رکھی ٻیٹھے، اتے متھا رکھ کے پتراں دی غربت کوں یاد کر کے روندا ٻیٹھے۔ 80، 90 سال دی ہک ضعیفہ عورت ہے، جیندا تاریخ ناں توا لکھا ہے۔ ایندا پتر بازار ڳئے، واپس نہیں ولا تے رات ڈھل ڳئی ہے۔ بھئی صغیر، رات جݙاں ڈھلی ہے، ماء دی ممتا ہئی نا سیدو۔ بخاری صاحب و ریاض سائیں، اجازت ݙیو تاں میں ویݨ کرینداں۔ اے ماء دی ممتا ہئی، کھڑ نہیں سڳی سئیں۔ اے جلدی دے نال بستر توں اٹھی ہے، ہتھ اچ سوٹی، عصا، ٹردی آندی ہے، دروازے تے آئی ہے، اشارہ سمجھائے۔ عصا سڄے ہتھ اچ، پیشانی دروازے تے، دروازے دے ویلک اچوں ݙیہدی کھڑی ہے۔ کوئی اہر نظر آئے، آہدی ہے، میں ݙٹھے تاں کوئی غریب ہے جیڑھا ڳلی اچ مٹی تے ٻیٹھا ہے۔ تھوڑی دیر تاں ݙٹھے سے، میاں شالی آلیا، بھلا وی جوانی ماݨے، ہتھوں عصا ڈھے پئے، صبر دی حد مک ڳئی ہے۔ ݙوہیں ہتھ سر تے رکھیس، دروازے تے متھا رکھ کے اچا ویݨ کر کے کھڑی آہدی ہے، مسافرا، تیݙا گھر کوئی نہیں؟ سید آہدے، میݙا گھر ہویا، ایں ویلے رات دے تیݙے دروازے تے نہ آواں۔ توا دی آواز آندی ہے، کون ہے؟ سید ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدے، میں وکیل۔ کیندا؟ حسین دا۔ مہر شالی آلیا، تیݙی ہائے نکلی ہے، لفظ حسین ہے۔ توا دروازہ کھولے، ہتھ ودھا کے اندر لنگھ آ، میں ادھار لہیندی ہاں۔ مسلم دی آواز آندی ہے، توا کیڑھا ادھار؟ ہتھ جوڑ کے آہدی ہے، مسلم، جݙاں 40 ہجری اچ عالیہ بابے دی شاہی اچ یتیم ہوئی ہئی، 41 ہجری اچ کوفے چوں واپس مدینے ونڄݨ لڳی ہئی، میں عالیہ دے قدماں تے ہتھ رکھ کے آکھا، عالیہ، کوئی نوکری کم میݙے ذمے لا۔ اس ویلے عالیہ میݙا ہتھ نپا، ویہڑے دے کونے اچ لے ڳئی ہئی، میݙے ڳل اچ ٻاہیں پا کے آکھیس، توا یاد رکھیں، 9 ذی الحج دی رات ہوسی، میݙے بھرا دا وکیل ہوسی، جیندا ناں مسلم ہوسی، ترے ݙینہاں دا بکھا ہوسی، تسا ہوسی، اوکوں کھاݨا کھواویں، پاݨی پلاویں۔ آہدی اندر لنگھ آ، پاݨی پلاواں، کھاݨا کھواواں، کیوں امیر بݨ کے ماتم ٻیٹھا کردیں؟ مہر شالی آلیا، مر کسے نہیں ونڄݨا، مسلم گھر اچ ہے، حجرے اچ آئی ہے، بستر بݨائے، اشارہ سمجھے، گھر تک رووݨی تاجری وے سمجھے۔ توا پاݨی دا جام بھرے، مسلم دے ہتھ تے رکھے، مسلم پیوݨ دی کوشش کیتی ہے، چھوٹی اولاد آلیا، کوئی ویلا جو یاد آہدے واپس لے، میں غریب ہاں۔ توا آہدی ہے، مسلم پاݨی نیوی پیتا، غربت دے ویݨ کیوں کردیں؟ آہدے توا نہ روا، میں کلھا نہیں، جوڑی نال اے۔ آواز آندی، اڄ تریجھا ݙینہہ ہے، میݙی جوڑی بکھی ہے۔ آواز آندی ہے، جیڑھے آہدن اماں اساں رل ڳئے ہیں۔ اڄ میݙا دل ہے، اڄ سیداں کوں رل کے میں مکاݨ ݙیواں۔ مینوں منبر دی عزت دی قسم ہے، شہادتاں جو اڄ توں شروع تھی ڳئین۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، حسین دا وکیل ساری رات عبادت مصلیٰ تے ٻیٹھا ریہے، پتراں دی غربت کوں یاد کر کے روندا ریہے۔ رات ڈھلی، توا دا پتر بلال گھر اچ ہے، آہدے، اماں ساݙے ویہڑے اچ حجرے اچ رووݨ دی آواز کیندی ہے؟ آہدی ہے، میݙا لال کہیں کوں نہ ݙسیں، حسین دا وکیل ہے۔ وکیل دا ناں میں ذہن اچ، زر دولت جاگیراں دا لالچ ہے۔ ابن زیاد دے دربار اچ آ کے آہدے، ابن زیاد، تیں کوفے دے ٻاہروں ناکہ بندی کرائی ہوئی ہے۔ حسین دا وکیل تاں ساݙے گھر اچ ہے۔ حصین بن نمر دی نگرانی اچ 500 سپاہیاں دا دستہ بھیجے۔ ڳلی اچ گھوڑاں دے ٹاپاں دی آواز آئی ہے۔ آہدن، مسلم ٻاہر آ، نتاں اساں حیا نہ کریسوں۔ زرہ وی جڑیندا ہے، مصلے توں مسلم اٹھدا ہے، تلوار نیام وچوں کڈھیندا ہے، ڳلی اچ ہے، جنگ کیتی ہے۔ جنگ توں وقفہ ملدے وت مدینے دو منہ چا کریندے، ہکل مار کے آہدے، اڄ غازی ہووے ہا۔ آواز آندی، اڄ میݙے نال اکبر ہووے ہا۔ آواز آندی ہے، میں کلھا، حوصلہ میرا چن۔ حوصلے نال، میں رکی واسطے ڳیاں، نوکر ہاں میں، میرا چن حوصلے نال۔ رکی واسطے ڳیاں، ساہی کڈھیندا پیاں سئیں۔ میکوں بار بار، میں ڳلاں سݨنا جو ٻاہر لوک ڳلاں کردن، ذاکر منبر تے کھڑو کے کیوں اتنیاں قسماں چیندن؟ انہاں جواناں دے ݙر توں چیندے، متاں کوئی ماتمی مر نہ ونڄے۔ اڄ اجازت ݙیو میکوں بھائی جان، اڄ پنج راتیں تھی ڳئین، میں سیداں کوں تکلیف اتنی نہیں ݙیندا، لیکن جتنے سید ہو، ہݨ اتھائیں ٻول کے میکوں جواب ݙیوے۔ جتنے سید ہو ݙسو، جیویں روایت ہے پڑھاں چا۔ سیدو ٻولو، پڑھاں چا، جیویں صاحب کتاب لکھی ہے۔ صاحب کتاب لکھدن، شیعو، کوفے دیاں کمینیاں عورتاں مسلم تے ترائے ظلم ایہو جئے کیتن، جنہاں تے اللہ دا عرش ہل ڳئے۔ کیڑھے ترائے ظلم؟ ماتمیاں کنٹرول کرے۔ پہلا ظلم، کوفے دیاں کمینیاں عورتاں مسلم کوں پتھر مارن۔ ہتھ رکھدے تاں سر تے لیا، پتھر مکن، انہاں گرم پاݨی کر کے سٹے۔ حسین دا وکیل کہیں لے سڄے دیوار نال، کہیں لے کھٻے دیوار نال۔ سارا پنڈال ٻاہر ٻیٹھیاں کھڑوتیاں سر دا ماتم کرے۔ جݙاں گرم پاݨی مکے، میکوں منبر دی قسم ہے، انہاں پراݨے کپڑاں کوں اڳ لا کے مسلم تے سٹیے۔ حسین دا وکیل رو کے آہدے، اڄ غازی ہووے ہا، اڄ اکبر ہووے ہا، میں غریب ہاں۔ او میݙے چھڑاوݨ آلا، حوصلہ، حوصلہ بزرگو، حوصلہ، حوصلہ۔ میں رعایت ہݨ اپݨے تے نہیں پیا کردا جوانو، وت سارے ماتم ہی شامل ہو۔ حسین دا وکیل دیوار دی ٹیک آ لڳے، ہک کمینی عورت چکی دا پڑ مارے، مسلم دا سر زخمی ہوئے، اتلا ہونٹھ زخمی ہوئے۔ تساں سارے میکوں ٻول کے جواب ݙیو، کوئی بندہ زخمی ہووے، اوکوں تریہہ ڈھیر لڳدی ہے، پیاس لڳدی ہے نا زخمیاں کوں۔ حسین دا وکیل دیوار دی ٹیک لڳ کے ٻیٹھے۔ سئیں جعفر الزمان لکھدن، بابا جی، ہک 4 سال دا ٻچہ ہے بھائی جان، جیندا ناں ابراہیم ہے۔ آہدے ڳلی اچ شور بلند تھئے، میں گھر توں ٻاہر آیاں۔ آہدے میں ݙٹھے، کوفے آلے ہس کے آہدن، مارو۔ ہک زخمی ہے جیڑھا آہدے، نہ مارو، میں تہاݙا مہمان ہاں۔ مہماناں کوں تاں انج کوئی نہیں مریندا۔ آہدے میں زخمی کول آیاں۔ زخمی آہدے، ٻچہ پھر سڳدا ہے تاں میکوں پاݨی پلا۔ مر کہیں نہیں ونڄݨا۔ میں عرش عالیہ دے پاݨی بھرے، مسلم ہوٹھاں دے قریب لئے، پاݨی دا رنگ سرخ ہے۔ مسلم دیوار تے سٹے۔ تریجھے دفعہ جݙاں ٻچہ پاݨی لے کے آئے بزرگو، مسلم پیوݨ دی کوشش کیتی ہے، پاݨی دا رنگ سرخ ہے۔ میں عرش عالیہ آلیا مسلم دیوار تے پاݨی سٹے۔ آہدن، ٻچہ میݙے نیڑے آ، میں زخمی تیکوں وصیت پیا کرداں۔ کیڑھی وصیت؟ غریب آہدے، اڄ 9 ذی الحج دی صبح پئی تھیندی ہے، ایہو بازار ہوسی، 12 محرم دا ݙینہہ ہوسی، ہک قیدیاں دا قافلہ آسی، ہک رسی اچ پیو تے پتر قید ہوسن، انہاں دے نال ماواں تے بھیݨاں نال ہوسن، اوندا ناں سجاد ہوسی، اوندا ہتھ نپی آویں، اسے جگہ تے لے آویں، اوکوں آکھیں نوکر پیا آہدا وے میں تسا ماراں، اوکوں آکھیں میں پاݨی کوئی نہ پیتا۔ ساہی کڈھ لے۔ اڄاں چار روایتاں میں ٻئیاں پڑھنیاں۔ رووݨ آلیا، انہاں گڑھا کھودے، گڑھا کھودے۔ حسین دا وکیل پچھڑو دا لڑدا آندا ہا۔ انہاں دھوکے نال گرفتار کیتے۔ اے انج مسلم دے ہتھ ٻدھے نے۔ میں ݙردا کھڑاں، ہتھ انج ٻدھے ہوئے ہن۔ میکوں ٻول کے جواب ݙیو جوانو بزرگو، کوئی بندہ کہیں دے منہ تے تماچا مارے، بندہ تماچا کہیں دا کیویں رکیندے؟ ٻول۔ ہتھاں نال۔ مسلم دے تاں ہتھ ٻدھے ہوئے ہن۔ کوئی سڄوں تماچا ماریا، منہ کھٻے پھر ویندا ہا۔ کوئی کھٻوں ماریا، منہ سڄے پھر ویندا ہا۔ آہدے نہ مارو، او میݙے چھڑاوݨ آلا کوئی نہیں؟ آواز آندی ہے، میں غریب ہاں، او میݙی جوڑی رل ڳئی ہے۔ حوصلہ، حوصلے نال جوانیاں ماݨو۔ حوصلے نال، حوصلے نال سئیں۔ حوصلے نال بھائی جان۔ گرمی ڈھیر ہے۔ مارݨ مقصد نہیں، رواوݨ مقصد ہے۔ بھائی جان، اوکھیاں روایتاں تے آ ڳیاں۔ ابن زیاد دے دربار اچ گھنے۔ سپاہی اڳاں ودھ کے آہدے، مسلم، ساݙے امیر، بادشاہ کوں امیر سݙ۔ ابن زیاد کوں امیر سݙ۔ مسلم جھݨک ݙے کے آہدے، بکواس بند کر، میݙا امیر اے تاں عالیہ دا ویر اے۔ پاسے نالوں دربار اچوں ویݨے، شاباش او میݙا غریب ٻچڑا۔ مسلم آہدے، کون ہو؟ بی بی آہدی ہے، میں زہرا ہاں۔ بی بی آہدی ہے، وعدہ پئی کریندی ہاں، اڄ میݙے پتر کوں امیر سݙائی، اڄ دے بعد میݙا حسین غریب سݙیسی، توں امیر مسلم سݙیسیں۔ ابن زیاد آہدے، جلدی کرو، دارالامارت دی چھت تے لے ونڄو، مسلم دا سر جدا کرو۔ پنج قاتل مسلم نال ٹرن، کیڑھی حالت اچ لے کے آئن؟ معافی ݙیوائے، میکوں سیدو معافی ݙیوائے۔ 5 محرم دی رات ہک کمینے مسلم دیاں زلفاں چ ہتھ پاتے، ہر سیڑھی تے مسلم سجدہ ݙیوے ہا، رو کے آکھے، حیا کرو۔ حوصلہ، ٻچے دے ہتھ رکھو۔ حوصلہ بھائی، حوصلہ۔ آپ آکھے نا اڄ مصائب سݨا۔ چلو جھولی ودھا، رکی واسطے ڳیاں روایت سمجھاواں۔ دارالامارت دی چھت تے لے آئے۔ میں اتھے منظر بݨاوݨا چاہنا جو ہر ماتمی ماتم وچ شامل ہووے۔ دارالامارت دی چھت تے لے آئے، آہدن گردن جھکا۔ مسلم دی حالت کیڑھی ہے؟ اے انج گردن جھکی ہوئی ہے، جلاد دے ہتھ اچ تلوار ہے۔ پنج قاتل مارݨ واسطے مسلم کوں آئن۔ پہلا قاتل آہدے، اے تہاݙی منت پیا کرداں، جتنے دھیاں دے پیکے ٻیٹھے ہو، میݙی مجلس اچ جتنے دھیاں دے پیو ٻیٹھے ہو، شریفاں کوں دھیاں دے گھر وݙے پیارے لڳدن۔ پردے دے اندر میݙیاں ماواں بھیݨاں، اے تہاݙے حصے دا ویݨ اے۔ جتنے بھیݨاں دے ماݨ بھراؤ، اڄ روایت میں پڑھ گھدی، گھر تاں ڳلیاں چ روسیں۔ رووݨ آلیا، پہلا قاتل آہدے، میں مسلم دا سر قلم کریساں، انعام گھنساں۔ ݙوجھا قاتل آہدے، میں سر قلم کریساں، انعام گھنساں۔ تریجھا آہدے، میں قتل کریساں، انعام میں گھنساں۔ چوتھا میں عرش عالی آلے آہدے، میں مریساں، انعام میں گھنساں۔ پنجواں بکران بن حمران آہدے، میں قلم کریساں مسلم دا سر، انعام تہاکوں ݙیساں۔ چار قاتل آہدن، بکران بن حرام، اے ݙسا، اللہ دے ناں تے ݙسیا، قتل کریسیں، ہر کوئی لالچ تے قتل کریندے، انعام کیوں نہ گھنسیں؟ آہدے، میں علی توں بدلہ گھنݨے۔ آہدے، کیڑھا بدلہ؟ آہدے، جنگ نہروان وچ علی ساݙے جوان مارے ہن۔ سپاہی آہدے، اے تیں بدلہ علی توں گھنݨے، اے تاں عقیل دا پتر اے۔ آہدے، جݙاں شریفاں توں بدلہ گھنݨا ہووے، اوندیاں وسدیاں دھیاں دا گھر اڄاڑو۔ آہدے، میں مسلم دا سر قلم کریساں، غازی دی بھیݨ دے وال کھل ویسے۔ ماتم کر۔ حوصلہ ویرݨ، حوصلہ بزرگو، حوصلہ ݙیسو۔ وت سارے سر دا ماتم کرو۔ چلو کنجوسا تے نہ کراں، میں اے روایت چھڑیندا پیا ہم، چھڑیندا نہ، تیݙے جواناں کوں ݙیکھ کے۔ ہݨ ماتمی ماتم کریں تاں میݙا ساتھ ݙے، میں روایت پڑھداں۔ اے کوفے دے قلعے دی حالت ہے، منزل ثوق تے سید حسین دے خیمے لڳے۔ صبح دی نماز دے بعد غازی قنات دے در تے آئے، آہدے، میݙا اللہ، میں غریب ہاں۔ حسین آہدے، غازی غربت دا ویݨ کیوں کیتئی؟ آہدے، مولا رات ہر پردہ دار ستی ہے، میݙی بھیݨ رقیہ نہیں ستی۔ کوفے دا منہ کر کے آہدی ہے، ہݨ تاں ول آویں ہا، کل عید دا ݙیہاڑے۔ آواز آندی ہے، میݙی جوڑی دی کوئی خبر۔ حوصلہ، حوصلہ سئیں، حوصلہ کرو نا بابا۔ میں کہندا کہندا آکھاں جو کہیں دے ہتھ نہ پو، ہتھ نہ جوڑو میݙا ویر، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ ہݨ ساہی کڈھ لئی ہئی، ہݨ تیاری کر ماتم دی۔ جنازہ تاں نہیں آوݨا نا مسلم دا؟ اچھا، جنازہ کوئی نہیں، اڄ بس سݨ غریب دی غربت۔ رووݨ آلیا حسین فرمیندن، غازی دور نہ کھڑو، میݙے نیڑے آ، ݙسیندا نا، منظر ݙکھینداں۔ سید آہدے، غازی انگلی چرے، غازی نگاہ کیتی ہے، مہر شاہ علی آلیا دارالامارت دی چھت ہے، مسلم دی گردن جھکی ہوئی ہے، جلاد تلوار نیام وچوں کڈھی ہے، بلند کیتی ہے، غازی ݙٹھے، سڄی ہتھ نال سر توں عمامہ لہائے، حسین دے قدماں تے رکھے، آہدے، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، کوفے پہنچا۔ سید آہدے، غازی کیوں ویندیں؟ آہدے، قلعہ اچا ہے، تلے پکا فرش ہے، میں مسلم دا سر جھولی اچ پینداں۔ حسین آہدے، غازی تلے ݙے۔ غازی ݙٹھے، محمد دی دھی جھولی بݨائی ہے، رو کے کھڑی آہدی، آ لیا ماں دی جھولی وچ ڳئیاں بقیع چوں۔ بابا متاں کوئی جوان مر ونڄے۔ حوصلہ میرا چن۔ اچھا، چلو بھائی جان، ویݨ کر ݙینا۔ ہک ظالم وار کیتے، مسلم دا سر جدا ہویا ہے۔ ہݨ کھڑوتے ہو یا ٻیٹھے ہو، ٻولو۔ انہاں مسلم دی لاش چھت توں کیویں لہائی ہے؟ انہاں لہائی نہیں، انہاں رکھی نہیں۔ میکوں غازی دی قسم ہے، انہاں لاش سٹی ہے، لاش زمین تے آئی ہے۔ حوصلہ، ہتھ پکڑو۔ بابا متاں کوئی ریاضی بندہ مر ونڄے۔ پڑھاں روایت، پڑھاں روایت۔ اے سامݨے ادھا کلومیٹر نہیں بݨدا، اے مین روڈ پیا ہے۔ بھائی جان، خدا نہ کرے، تساں وی سفر کردے ہو، اساں وی کردے ہیں۔ تساں کئی دفعہ ݙٹھے، روڈ تے ایکسیڈنٹ تھی ویندن، بندے زخمی ہو ویندن۔ بخاری صاحب، کوئی بندے ماری ویندن۔ بھائی جان، کیا کردے ہو جیڑھا زخمی ہووے، کوئی بندہ مر ونڄے، نال آلے گھر اچ چارپائی منگیسو، لایا قرآن میݙے سر تے رکھا، مسلم دی لاش زمین تے آئی ہے، انہاں چارپائی نہ مئی منگائی، اے آہدن رسیاں گھن آؤ، مسلم دے پیر اچ رسیاں پاتیاں، کوفے دے ٻچاں پتھراں دیاں جھولیاں بھریاں۔ ہک بی بی ہے جیندا ہتھ پاسے تے، سارے سر دا ماتم، رو کے آہدی ہے، نہیں مویاں نال مقابلے ہوندے، اے دنیا دا دستور ہے، جیندا ہک وی ہووے۔ وت آکھئی تاں ریاض شاہ، سݨ مسلم، میکوں منبر دی عزت دی قسم، ہݨ رو نہ رو، تیݙے مقدر دی بات، اڄ ݙیو اجازت۔ مسلم دی لاش کیڑھیاں ڳلیاں اچ گھن ڳئن؟ میں اکھاں نال پڑھے، 5 محرم دی رات اے، اے انہاں ڳلیاں اچ لاش پھریندے ودن جیڑھیاں 3 سالاں توں غیر آباد ہن۔ جݙاں لاش پھرا گھدی ہے، کوفے دے شہر اچ قصائیاں آلے محلے اچ لے آئے۔ اڄ ٻول جی، میں روایت پڑھاں، کوفے دے قصائیاں آلے محلے اچ، میکوں منبر دی عزت دی قسم ہے، میں عرش عالی آلیا، جانور سدھے لٹکے ہوئے ہن، مسلم دی لاش الٹی۔ میں کہیں دا کہیں دا آکھاں جو ہتھ نپو۔ مسلم دی لاش الٹی ہئی۔ جنہاں ویݨاں نال تیری دھرتی کوں پیارے جوان، جݙاں مسلم دیاں دھیاں 12 محرم کوں کوفے دے مین دروازے تے آئین، بابے دا سر لٹکا ہویا ݙٹھے۔ جتنے بھیݨاں تے بھرا ٻیٹھے ہو، بھیݨاں کوئی بھراواں واسطے ایݙیاں سکدیاں ودیاں ہن، پیو دے سر دو ݙٹھے، رو کے آہدن، کوئی خبر ہووی ساݙے ویراں دی، ساکوں ݙس چا رب دے ہائے ناں تے کوئی خبر۔ ہک نوحہ پڑھاں۔ ہک نوحہ پڑھداں۔ جتنے ماتمی ہو، ہک نوحہ پڑھاں چا۔ اے ویݨ پڑھݨ آلے قبراں اچ سم ڳئے۔ جݙاں میݙیاں سیݨیں پیو دا سر ݙٹھے، سجاد دے کول آئین، رو کے آہدین، ذرا ٹوری اٹھاں کوں مٹھا وے ویرݨ، ذرا ٹوری اٹھاں کوں مٹھا وے ویرݨ، اساں در کوفہ تے سر بابے دا ݙٹھا وے ویرݨ۔ ہݨ جتنے ہتھ رکھدے ہو، ٻاہر ٻیٹھے ہو، ہتھ سر تے لایو۔ جتنے بھیݨاں دے بھرا ٻیٹھے ہو، میݙیاں سیݨیں ایہو جیہاں ویݨ کیتے عالیہ محمل توں جھݨی ہے۔ بی بی رو کے آہدی ہے، بعد مدت دے ملیا بابا، کر گھنو بھراواں دا پتہ وے ویرو۔ سجاد آہدے، چاچا مسلم، اکھاں کیوں بند چا کریندیں؟ کݙیاں رڳیاں جواز آندی ہے، کیوں گھنیں زینب بازار دے وچ؟ میکوں ݙس چا دین دا ہادی مک نسل ویندی۔ ماتم مسلم۔ اچھا، کھڑو ڳیا تاں سارے سر دا ماتم، جتنے کھڑو ڳیا سر دا ماتم۔ کݙیاں رڳیاں جواز آندی ہے، کیوں گھنیں زینب بازار دے وچ؟ میکوں ݙس چا دین دا ہادی، تاں تاں پیا آہداں میں او مظلوم دی مجلس پڑھداں، جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے پورے شہر اچ عید منائی ڳئی، جیندی بیوہ زوجہ رل رل کے لاہور اچ دفن کرائی ڳئی، جیندی جوڑی نہیں۔ اچھا، وت سارے سر دا ماتم کرو۔ دھیاں رو کے آہدین، کوئی خبر ہووی ساݙے ویراں دی، ساکوں ݙس چا رب دے ہائے ناں تے کوئی خبر ہووی۔ تاں تاں پیا آہداں میں او مظلوم دی مجلس پڑھداں، جیندی لاش بازار۔ ہک ویݨ کراں چا بابا۔ حضرات، حسین دا وکیل مسلم مارا ڳئے۔ او جیندی لاش دے وچ رسیاں پاتیاں، کوفے آلے ڳلیاں چ پھریندے ودے۔ او جیندیاں دھیاں رو کے آہدیاں، کوئی خبر ہووی ساݙے ویراں دی، ساکوں ݙس چا رب دے ہائے ناں۔ ݙوجھا نوشاد۔